أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين. يوتيوبر لي زانترنوت أينما كنتم، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم درسنا إن شاء الله وفقنا الله على كي تكون تخدم في الفيس، خاصة ولا كنت بهاد لي زوتي إلكترونيك، لازم تتعامل مع الفيس بحكمة وبذكاء، وإلا راك رايح تفسد كاع لي لومبو، راك رايح تفسدهم كاع لي لومبو انوتيلمون. لا بروميير ديمارش كي تحب تفيسي فيس في خشبة، في اللوحة dans un bois. Tout d'abord, il faut charger le calibre de le lambeau compatible avec la femelle تاع الفيس، تكون compatible. ماشي هو فيس رقيق تروح ديرلو ان لومبو خشين، على بالك ديرلو لومبو خشين لا فيسوس تولي تصوتي، سي تري موفي بور لا فيسوس، والفيس ما يدخلش تقعد ضارب معاه. alors il faut toujours chercher le bon calibre de كي تشوف سي هكذا بيدك، كي تشوف اللومبو دخل يحكم بجدية، يحكم افيكاسمون، هذاك هو اللومبو اللي تخدم به اولا. ثانيا حبيت نسلط الضوء على واحد النقطة مهمة جدا، اللي هي دائما كي تخدم بلا فيسوز il faut toujours دير ان افونترو، خاطر لو كان ماكش ما ديرش ان افونترو الفيس هذايا، خاصة كي يكون لو بوا ماسيف، لو بوا دور، il faut toujours faire un avant-trou. il s'agit pas d'un avant-trou بالمسمار ديرلو هكذا برك غير من الفوق، وانما لازم دير لو باساج تاع لا ميش، تحفرلو دون مانيير كي يدخل الفيس في الخشبة. quand le vis il pénètre au cœur du bois, à l'intérieur du bois, il faut que le filetage هو اللي il tient, c'est pas le corps تاع le vis. il faut que le filetage، لازم الفيلطاج هو اللي يشد، الفيلطاج يكفي يشد. ولو كان دير الفيس ديريكتومون واش راح يحدث؟ راح تفسد لا فيسوس تاعك، باسكو elle va forcer، خاصة في لو بون ماسيف elle va forcer، تولي تضارب معاه، ومن بعد كي تلحق للنص ما يحبش يدخل يحصل. هذا كاع بسبب ما درتش ان افونترو بروفون افيك اون ماش كومباتيبل ملائمة. لا ماش تكون ملائمة، ماشي تحفرو كاع حتى الفيس يولي يلعب لداخل، تحفر له لو كور. شوف لا ماش كومباتيبل اللي تحفر غير لو كور. كيفاش تشوفها نتايا؟ دير له الراس تاع لو فيس على لا ماش، تحس بلي لا ماش دخلت تدخلو. هذه هي لا ماش كومباتيبل اللي لازم دير بها لافونترو. علاش بهاد لا ماش كومباتيبل؟ باسكو لو كان تكون لا ماش كبيره الفيلطاج موش راح يحكم، يولي كاين ان جو. اذا هذه هي لا ماش اللي كومباتيبل. لو كاليبر تاع لا ماش 06 وقيله ولا 04 06 جو كروا، بوتيتر 04. راك تشوف 04 ولا ماشي 02. تشوفوا ديرلو ان افونترو بهاد الطريقه. ميم الا ما كانتش عندك لا فيسوز وما درتش ان افونترو كيما راني نقول لكم، راك راح تفسد الراس تاع لو تورنوفيس، راك راح تفسد له كاع جد باباه، وانت تقعد تضارب تيتيليزي بلوس كو اون فورس، وتقدر تشق الحطبه. ولا كان لو بوا بلون تقدر تشق الحطبه وتزيد تهلك. هاد المشاكل اللي يوقعوا سيرتو كي يكون لو بوا دور. هذا سي لو اتر. شوف تفسد لو بوا انوتيلمون. الوغ شوف ان بتي جيست، شوف كيفاش. على بالكم راني نخدم دون دي كونديسيون تري ديفيسيل، باسكو راني شايد لو سمارت فون en même temps راني نخدم. ديرلو ان بوتي افونترو، فوالا. عاود تجبدو، فوالا سي بون. دركا
Il faut choisir le lambeau compatible avec le vis, parce qu'il y a plusieurs types de lambeaux. Il faut toujours chercher le lambeau idéal pour bien tenir le vis sans jeu, sans bousiller la visseuse électronique. Alors, on va essayer celui-là. Mettez-le dans l'enventrou. On va essayer celui-là, s'il est compatible. Très bien, efficace, impeccable. Voilà. Sans aucun problème. Mettez-le comme ça, de cette manière. Bismillah ala barakatillah. Rabbu faqana Allah, incha'Allah. Bismillah. شفت لو كان ما درتش لافونترو بلا شينيور، كان ما درتش لافونترو الفيس يدخل 50% و 50% الاخرانيين il va adurcir ييبس parce que le corps تاع الفيس il va se bagarrer avec la profondeur du bois، الضغط تاع الخشبة il va se bagarrer et quand il se bagarre, la visseuse commence à sauter. C'est très très mauvais de visser des vis dans le bois. Et quand vous arrivez au milieu, c'est un signe d'anomalie. Quand la visseuse elle saute au milieu, ça veut dire qu'il n'y a pas un avant-trou idéal. Et il n'y a pas un passage avancé pour bien tenir le vis et le filetage dans le bois. Voilà. Je profite de l'occasion de vous faire ce genre de vidéo parce que je suis diplômé dans la menuiserie en bâtiment. Et merci de votre attention. شكرا جزيلا على تتبعكم. وإذا أعجبكم الفيديو ما تنساش اضغط جيم وابوني وبارطاجي مع الأحباب والأصدقاء. شكرا جزيلا لكم وإلى حلقة القادمة إن شاء الله. Les vidéos concernant la conduite قلنا عطينا لكم un intervalle باش تريحوا ونريح شوية. Nous allons reprendre dans des jours suivants, Inch'Allah, bihaoulillah. Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.